ڪير امان توهان کي تنگ ٿو ڪري؟ اسان کي وياجي تنگ ٿا ڪن، اسان کي ڌمڪيون ٿا ڏين، توهان کي ماري ڇڏينداسين، توهان کي گهر ويٺي کڻي وينداسين، توهان کي جڳهه تي قبضو ڪنداسين، اسان جي مدد ڪيو. اسان کي گهر ويٺي ٿا چون اسان توهان جي گهر اچي قبضو ڪنداسين، توهان کي ماري وينداسين، توهان اسان کان گاڏيون ڦري ڇڏيون اٿن، موبائليون هر شيء اسان کان ڦري جڏهن اسان سڀ پئسا ڏئي ڇڏيا ته ان ته به اسان سان وياج هنيو ويٺا آهن. منهنجو نالو ادا ليڊي هيلٿ ورڪر شبانه آهيان شبانه چنا اسان کي وياجين بس صفا باهه ٻاري اسان کي ڏني اٿن اسان جو نڪرڻ بند ڪري ڇڏيو اٿن مان ڊيوٽي تي ڪانه ٿي وڃان مان اسان کي ڌمڪيون ٿا ڏين تان ٻاهر نڪرنداسين تان جا رستا بند ڪنداسين تان سان وڙهنداسين اسان تان سان هيئن ڪنداسين پر معنيٰ مون ڊيوٽي ئي ڇڏي ڏني آ، مان ڊيوٽيء تي ئي ڊپ ۾ نه ٿي نڪران، مان شاهپور تاڻي ڪونه ٿي اچان، جيڪو به اسان سان ڪن پيا، بس رات ڏينهن اسان ڏي فونيون، درن تي اچن، دانهون گاريون ڪن. وياجي هڪڙو صالح ڏاهري آ، عظيم ڏاهري آ، ٻيو به عظيم ڏاهري آ، رستم ڏاهري آ، حاڪم ڏاهري آ، ٻيو آ ظفر پنجابي ۽ عالم چنو ۽ ياسين ٻگهيو. اسان مجبورين ۾ پئسا هڪڙي کان اسان بيماري هي جيڪو ڪجهه اپريشن هو ان جي چڪرن ۾ اسان هنن کان پئسا هڪڙي کان وتا لهڻ جي چڪر ۾ ڀا اسان کان وياج وٺندا وياسين ڦاسندا وياسين ڦاسي ويا آهيون ته هاڻي اسين غريب هن اسين ڪٿان جون منهنجي پگهار منهنجي جيڪي پگهار آ انهن کان پئسا تان ادا هنن کان اسان وتا ٿورا ها ۽ اهي به اسان ڏئي ويا آهيون هينئر اسان تي وياج هڻي 50 لک کان به مٿي پيا گهرن ۽ اسان کي ڪن اسان جو نڪرڻ بس منهنجي هيء جاء آ ۽ منهنجي ڊيوٽي آ منهنجو مڙس بيروزگار آ ڪجهه به هن جو ڪم ڪونهي اهو مزوريء تي ٿو وڃي پراين گاڏين تي اگهه ٿا ڏين سي ته معنيٰ نه ڪم آ باقي منهنجي ڊيوٽي آ مان ڊيوٽين مان به لون کڻي هنن کي ڏنا آهن باقي جيڪي منهنجي پگهار بچي ٿي ته ڀاء ني ماما مان هنن کي ڏيان. مون وٽ ڪا شيء ڪانهي، منهنجا سڀ دشمن ٿي بيٺا آهن. اسان سان ڪير به واهه مڙس ٻانهون ٻه منهنجا هي ٻچا اٿئي ۽ ٽيون منهنجو هن کان ٿورڙو چڱڙو اڌڙو اٿئي پر منهنجو گهر نڪرڻ زهر ٿي ويو آهي. مان ڊيوٽيء تي ڪانه ٿي وڃان، منهنجي گاڏي چڙهڻ واري ڊيوٽي واري کسي ويا آهن. اها به منهنجي کسي ويا آهن. پوء به معنيٰ هنن جون ڌمڪيون هي گهر منهنجو آهي چون ٿا اسين گهر تي قبضو ڪنداسين گهر خالي ڪيو هي مان ٻچا ننڍڙا وٺي ڪنهن جي آسري وڃان نه منهنجو ڀاء آهي نه منهنجو ڪير آهي هڪڙو منهنجو نگو ڀاء آهي مون کي پيء هتي ويهاري ويو مون کي حصو ڏئي ان کي ماڻهن چوريو آهي اهو به هينئر چئي ٿو ته گهر ڇڏي نڪرو هتان اهو منهنجو ڀاء به چئي ٿو ته گهر ڇڏي نڪرو هتان ۽ ان کي ماڻهن چوريو آهي ۽ مون کي قرضي به ٿا چون اسين ڪو ٿو چئي مان اسين فلاڻا ماڻهو ويهارينداسين ڪو ٿو چئي اسين اچي ويا مان ٻچا ڀاء وٺي ڪهڙن چيس مون چيو حل اهو ئي آهي نه ته مان رات به ڪوشش ڪري چڪي آهيان هينئر به مان پاڻ مارڻ کان سواء اسان کي ڪو به ڪونهي آسرو هي منهنجا ٻچا بکن تي اڃن تي منهنجي پگهارون کنيو وڃن هر شيء مون وٽ ڪا به شيء هينئر ڪونهي ڪا ڪجهه به مون وٽ ڪونهي ڪو. توهان ايس ايس پي کان يا هي جيڪي ٻيا اعليٰ ها مان اعليٰ عملدارن کان شهيد بينظير آباد ايس ايس او کان مان اها اپيل ٿي ڪيان اسان سان انصاف ڪيو وڃي اسان جو گهر کان نڪرڻ به محال ٿي ويو آهي مان هڪ ملازم ليڊي هيلٿ بچيان ٿي تاتيان ان تي به مون کي معنيٰ نڪرڻ ئي گهر مان ڪونه ٿا ڏين مون کي ڌمڪيون ٿا ڏين اسان رستا روڪينداسين اسان توهان سان هيئن انهن ڪنداسين. وياجين جا ٻيهر توهان نالا کڻو. اهي وياجي هڪڙو عظيم ڏاهري آ، ٻيو نگر مڪان جو عظيم آ، ٻيو رستم آ ۽ ياسين ٻگهيو آ ۽ ٻيو آ اهو صالح ۽ ظفر پنجابي ۽ عالم چنو. جيڪي منهنجي گهر تي قبضو ٿا ڪن، چون ٿا اسين گڏجي قبضو ڪنداسين نه ته اسان کي ستين اٺين لک ۾ گهر ڏي ۽ ٻيا پئسا اسان کي ڏي. مان ستين اٺين لک ۾ هيء گهر ڇت کپائي ڇڏيان ته پوء مان ٻچا وٺي ننڍي لاء ڪيڏي وينديس. منهنجي ته ڪو ٻيو آسرو به ڪونهي ڪو منهنجو ٻيو ڪير به ڪونهي. هڪڙي منهنجي ڀيڻ آ سا به منهنجي ڳڻتين جي ڪري مون کي ڌمڪيون وياجين ڏنيون. اها منهنجي بيمار ٿي پئي. هي ٻچا منهنجا رات ڏينهن مون سان گڏ ٿا روئن. هي مون سان گڏ ٿا روئن منهنجا ٻچا. مان صفا تنگ ٿي پئي آهيان. منهنجي مڙس کي مزوري به نٿا ڪرڻ ڏين نه. مزوري به نٿا ڪرڻ ڏين اسان ڇا ڪيون مان ٻچا وٺي ڪهڙي وڃان منهنجي بس اها ته مون کي انصاف کپي مون کي اعليٰ عملدار انصاف ڏين اسان مجبور جي ڪري تنهن جي علاوه مان هنن کي ڏئي چڪي آهيان سڀ ڪجهه مون لون کڻي منهنجي پگهار به لونن ۾ ٿي وڃي ٻي پاڻ ٿا کڻن مون کي روپيو به ڪونه ٿو بچي پوء به اسان کي ڌمڪيون ٿا ڏين اسان سان انصاف کپي ڀاء بس مون کي انصاف کپي.